الزول في اللوان قلق ده سيء غروان كنت على غكا شوية الماكلة وذا نوع نفر انسو فغيم سيام نينا نوح على بلاج نوح على البحار وانا نوع نتشك برا Je reviens vers vous pour une nouvelle vidéo. Aujourd'hui, on va sortir un peu les petits, on va à la plage et on va manger dehors. Et là, je suis en train de préparer tout ce qu'il faut. Là, je suis en train de faire une salade de riz et j'ai mis tout ce qu'il faut, comme vous voyez. داينا عقلين كتزمغ تا كورجيت جات كتزمغ دي مارسيال دي مزيانون لا شو ان تران دو كوبي لا كورجيت اون مورسو اي فو زالي فوار سكو جو في فير جو في لي غريي انتغريير اي جو سي با سكي سي باس اون سو مومون اون مانج بوكو دو ليغوم غريي اي سي تري تري بون و سنايا عجبار بزاف الخضراء ان قريه كاينه يعجبها سورتو تاكورجيت واحد البصل تقريت نتتيث قصيفينا دايني العاليهم واحد لا سالاد سكيفو بور سات ايتي لي غرياد دو ليغوم داينا خدمه غد افقوس سيتي دهيغ دامني غتزما ديسير الواشول يمكنني دامني là, je suis en train de faire de couper le melon. On va l'amener avec nous aussi en dessert. D'ailleurs, on travaille les sandwichs, demande le pain de mie. Le fromage, le thon, du fromage. Ici, je suis en train de faire des sandwichs en pain de mie, fromage et thon pour les petits et pour nous aussi. Et c'est très très bon. Vous allez voir. Tadzam qui a été de mort. Kina neras tomate et le sal. Pour moi, j'ai rajouté la tomate et les oignons. اثنى خدمة غداينا كلا باراينا ان دي غريي و ميم طون ان نيس نوت باش ود ويت الدايرة ساندويش نيا فوالا جو لي غريي افيك سات اباراي و ميم طون سا فا كولي اي سي تري تري براتيك بور لي بوتي بور مونجي دور داين العالية باش وسنيت غلاية راني لانز داخل داينا عند الغدا قلاو قلاو لنا عند على راس الطوماطيش الداخل واحد البصل مع هكا شويه الخضره العالي تا هو وسنا جبال البصل الطوماطيش دايا قلين تيزام خفان جو سوي ان تران دي كوبي لا سيمتي العالي بنين مليح أبخي كوني مسعيمة لاباغايا ينا زما مسعى المقبو فرح باش أدفسي أفرماج نيكا باش أدنطن الخبز نيسو في الوايد ولا فو سي فو فو زافي با لاباغاي فو بوفي لفيغ سور أون بلاك تايا هي غدا تايا لبصل نيا أقلع سور لا غوت باش نروح على البحار جوني سور لا غوت بوغ ألي على بلاج نروح على بلاج نروح نعوم اكسل اتونسيون اتونسيون Thank you.
داينا نحوس دم كان من بعد عندنا نطم ماشي كي تحبي غير نتشق البحر الواحد واش ولي مزيان سي با دو تو براتيك ما جيم با مانجي او بورد لا بلاج افيك دي بيتي c'est vraiment stressant de les voir manger du sable. Moi, j'aime pas. Quand on a fini, on est parti. Il y avait des endroits magnifiques pour manger. L'année, je suis allé à la fin. Je suis allé à la fin. Il y a des endroits magnifiques pour manger. Et je voulais pas qu'on mange au bord de la plage parce que pas du tout pour moi. Et même, je sais pas, les mamans qui étaient malades, je pense comme moi, hein, c'est la galère. Merci. Voilà, Claire Dayina, nous faisons un peu de l'aller, nous faisons un peu de l'aller, nous faisons un peu de l'aller. تمنير عجباون سو بوتي فلوغ اينا فوالا كون دينير باي باي صحيت مليح مليح اللي زابونينا ويا كي كلي يتابعن لو فلوغ اي فيني جيسبر كو سا فوزا بلو سي ان بوتي فلوغ جو فو رومارسي بوكو بور تو لي كومونتير اي تو لو سوتيان كو جو روسوا دو فوتر بار ميرسي بوكو اي جو فو دي ا لا بروشين فوا اوفوار